صباح الخير يا جماعة الخير. استوني طلعت من الحمام تقريبا الساعة 9 الصبح. شعري طلع كلش مخربط فلبست هاي. وهسه رايح لل downtown مال تكساس. هذا مصطفى صار له ساعة ما جاي يخليني اصور، اي شغلة مو زينة اسويها اقسم ما بالله راح تروح على اليوتيوب. واخيرا سكت له من البداية قال هالحكي. من ورا مصطفى اليوم هواي عيطت. وهسه راح اخذكم لل downtown مال هيوستن، يقولون كلش حلو، انا اول مرة اشوفه صراحة. الساعة تقريبا هسه 3 الفجر وعندي طيارة بعد ساعتين، فهسه راح اروح لل downtown واشوفكم ال downtown، ووراها راح اروح للمطار، ومن هناك الى سياتل. راح اوصل تقريبا 12 الصبح هناك سياتل. كلش متحمس لان عندي هواي شغلات راح ارجع سياتل اسويها. وهسه رايح لل downtown. ثالث مرة اخذ تفاحة. هسه احنا بال downtown، شوية نشوفكم اياه. هذا ال downtown مال هيوستن. هذا الصوت قلقني. ايش بيهم وياك؟ ايش بيهم وياك؟ قلت لهم هاي سيارتي، ليش تطقون يا الصواري؟ اذا تلقى بطل بالشارع واقف هيك شو تسوي له؟ السموثي الزين من ماكدونالدز. دائما متاخرين، هسه الطيارة بال5 واحنا متاخرين، لازم يمكن نركض ركضه لخ. الحمد لله والشكر لقينا باص جاهز، بعد 10 دقائق لازم نوصل للمطار. بس احنا بمكان يبعد تقريبا ربع ساعة عن المطار. وصلنا بالمطار، بس هسه المشكلة لازم ننتظر بالش اسمه بالتفتيش وازدحام قوي. على كل شيء تأخرنا، وهسه حقوقنا لل ticket راحت لان تأخرنا، ولازم ننتظر السيارة اللي تطلع الساعة 8، وإذا ما لحقنا ننتظر اللخة تطلع بال10. حطيت ال ticket بالمقلوب، بس باعت عليها وقالت لي روح. حاطين كلب هنا، حاطين كلب ليش؟ زين هذا شغله خطيه، يمشي بالكلب قبل ويرجع لي ورا. سفتنا للمطار ولازم ننتظر هنا ساعة ونص، لأن الطيارة مالتنا صارت الساعة 6، كلش تعبنا. مصطفى لحد هسه ما طلع، بس لا صار له شيء. مصطفى وهسه الطيارة بعد ساعتين يلا تطير، ولازم ننتظر هنا ساعتين، هاي المشكلة. قد ما تعبان نسيت الكاميرا يم ال register، بعدنا تقريبا نص ساعة ونطير. ناخذ شيء حتى نصحصح. راح اخذ هذا. اي هذا. اخيرا راح نصعد بالطيارة يا رب. الحمد لله قعدنا سوا. لازم ما شنو؟ تعب تعب تعب. والله بس هيك اوصل للبيت واسود. تعبنا كلش، واخيرا هسه وصلنا دالاس، بعد عندنا طيارة لخ يعني مستحيل. هلا راح نطلع. المشكلة هاي الطيارة standby، يعني لين تاخرنا على الطيارة الاولى، هاي الطيارة اذا واحد يكنسل مالته لو ما يجي راح ناخذ مكانه، يعني حتى دافعين فلوس على الخالي ببلاش، يعني مو اكيد راح نطير لو لا. راح ناخذ ال Skylink حتى نوصل لل A. هلا احنا بال C والمطار مالتنا بال A. حصعدكم بالقطار هذا ال Skylink. هسه احنا هنا بالاخضر. صعدنا بهذا ال Skylink. انتهت الرحلة، كانت كلش قصيرة الحمد لله والشكر. مستحيل، ريحة بيض سلق. لك لك جوعان هسه. محلات، مول، مدري شنو، كل هاي الشغلات موجودة بهذا المطار. Thank you. حصلت هاي ببلاش. جينا هنا وطلعوا عرب وعملوا لنا discount. طفى، ذولا خامس ناس يقرون النشابه. Do you get a good picture? It was a video. Bye. Thank you. هذا مطار سياتل. بدر، واخيرا وصلت للبيت بعد تعب طويل، كلش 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 تعبت. اخيرا هسه انا بالبيت، وهسه راح افوت اسبح، ووراها راح يجيني بدر وجماعتي امريكان، فابقوا وياي. بس لازم اسوي شعري. Up with you. That's my parking. صارت عركة على ال parking. Time to you turn. عافية بدر، رزلهم. Bro, cop two right there. The cop is right there too, bro. I don't give a fuck. Yeah, bro. My parking. Yeah, bro. See, she's watching too. Bye, bye, bye. غث بيها، غث بيها. Go slow, bro. Go slow. Go back. Go back. حتى تتعلم. I love you, bitch. Parking right here, bro. They should turn around. هسه احنا رايحين البحيرة. اقول لك بدر، انا وضعيتي مو من هذا المكان. باع ايش لابس، الملابس. شوف انت ايش لابس. وباع الجو اللي انا فيه. وباع الجو اللي انت. What's your name? Fatima, add me on Snapchat. Fatima. That's a Middle Eastern name. Yeah, I'm Muslim. I got my boy here. Ah, yeah, her boy for sure. دول جونا طبعا يردون اضيفهم. السلام عليكم. How you doing, Joe? What's up, bro? السلام. How are you? Good, how are you? And how are you? قاعد المملة. عباك طلاب مال المدرسة. بما اني سويت ثلاث فيديوهات حاليا، واتوقع هسه الوقت المناسب حتى اسوي شيء يختلف. ال vlog الجاي ولا الفيديو الجاي راح يكون فيديو تعريفي علي، راح اسوي Q&A، وسألوني اسئله وحطوها بالتعليقات، وراح اطلعها وراح اجاوب عليها حتى تعرفون انا من اطلع. طبعا صراحه بدر اتفق وياي نروح المكان بارد، وبالنهايه جابني البحيره اللي يم بيتنا، هاي بحيره بصف بيتنا تقريبا. ويعني انا كنت لابس شيء مال جو بارد، وصدمني بدر جابني البحيره. انا هسه احتاج شورت، شي، اريد اسبح ويا الناس. اليوم عيد الام، وين رايح معتز؟ امي ست الحبايب. خلاص خلاص، سلم على امي. سلم على امك. Are you leaving? Are you coming back, right? Okay. صباح. Okay, bye-bye. Bye, bro. الباكر اللي احنا حصلناه كم واحد منتظره، يعني بدر تدري هسه سوى I can فكره sell it for $5. يقدر يبيع ال parking مالتنا ذول الناس ب5 دولارات، كلها كلها منتظره بالسرعه حتى تطبق. The parking? I got you. Yep. On the front. The first one. First one. A second one. بالنهاية اصلا طلع ببلاش، وانتظر الولد يجي ياخذ المكان. بدر حبي يساعد ناس، اجته من الله حنية قبل رمضان. بيت رمضان جاي ان شاء الله. Hold my hand, please. بدر، هاي من يقفل علينا بدر راح يدعم الاثنين. I have a big ass headache right now, bro. I'm talking about shit. You're pranking her for no reason, bro. And then she told me, "Oh, I'm sorry to hear that." She hugged me, bro, and then I kissed her, bro, and I'm leaving. طبعا بدر كان يحكي لهم الامريكان، يحكي لهم قصته، ولو هو يعني احنا معنيهم، بس المهم. والله هيك قايل لها وداعت امي. قلت لها والله، اقولها بالعربي. قلت لها اني ضربت واحد طلقه وراح يطلعوني من امريكا. This is my last day، اخر يوم لي بعد بامريكا. يعني قال لي ابني اليوم اخر يوم له بامريكا وقتل واحد، يعني مسوي جريمه. وهي فوقها حضنته وهي اقتنعت، قالت له يعني انا اسفه، ترى راح يرجعوك للعراق. اشوفك هواي لان دائما يشوفني انا ال customer. هذا كله حتى تبيع له برخص، غير عقل مدبر. بدر جاي يسوي خلقنا، بدر بس يضرب الطريق والاشاير. راح اروح اعزمه على لفه بعد، تريد؟ هت هت. فوتت مصطفى بالمكالمه مال المطعم. Hello. يلا ماشي. Okay، يلا bye bro. Bye. مرضني يعني مفول التبريد، تريد تمرضني؟ تبع الشمس برا 92 بعد شو. ما يخالف، بردت شوي. نشتم هواء طبيعي bro. افتح الجامع، افتح الفتحة فوق. دير بالك بدوري. جد اسمه محمد عشان. بس اكثريته امريكان، يعني اكل عربي يسووا لي الامريكان. السلام عليكم. السلام حبيبي حمودي، شو اخبارك؟ طبعا جيت هنا لقيت احمد جاي يباوع الفيديو مالتي مال vlog. بال history مالتي. لقيته جاي يباوع الفيديو مالتي هنا بالمطعم. ايش قد الحساب حجي؟ راح يكون 17 5. 17، okay. هاك bro. الله تسلم. يفحصه يفحصه، يعني غشك. اني بكل فيديو لازم انزل اكل. طبعا جماعتي كلها تشتغل هنا بهذا المطعم. مشكور حجي. هاي بس يصير ال order، اشكرك، تسلم لي. تدلل حبيبي. هاي بس يصير ال order، حسنا. يلا منتظرك هنا. هاي بدر ننذب الاكل مالته قبل شويه يم بيتنا، يوسخ يم بيتنا، فصرنا نسوي فيه نفس الشيء. وهذا كان نهاية ال vlog، شوية تعبت عليه بس اتمنى يعجبكم، وان شاء الله القادم افضل. والفيديو الجاي راح اسوي Q&A، يعني تسالوني اسئلة تحطوها جوا بالتعليقات وانا راح اجاوب عليها حتى تعرفون علي اكثر. واريد الكل يشارك لان الفيديو راح يكون كلش مهم حتى تعرفوني اكثر. ومع السلامة.